بسم الله الرحمن الرحيم اڄ اسان ٺاهينداسين ڀينڊيون ڀينڊين جي ڀاڄي ڀينڊيون تريل نه ڀينڊين جي ڀاڄي ان ۾ ٿورا آلو به وجهنداسين ان جي ڪري اسانکي ڀينڊين جي ضرورت آهي ڀينڊيون پٽاٽا اٻريل ٽماٽا بصر ڌاڻا ساوا مرچ ۽ ٿوم ۽ ادرڪ ٿوم ادرڪ تازي هجي ته وڌيڪ بهتر آهي جيڪڏهن توهان ڪٽي رکو ٿا ته اها به صحيح آهي ليڪن تازي شيء جو پنهنجو مزو آهي ٿوم ادرڪ کي اسان چڱي طرح ڪٽي وجهنداسين ٽماٽو ۽ سائي مرچ جو به ٿورو پيسٽ ٺاهينداسين تازو ڪٽيو ته اهو وڌيڪ بهتر آهي باقي جيڪر توهان وٽ مجبوري آهي پيسٽ ڪري رکو ٿا ڪا ورڪنگ وومنس آهيو ته ڀلي پر ڪوشش ڪجو ته هر شي جيڪا آهي نه تازي هجي ته وڌيڪ بهتر هوندي آهي ڪڙهائي کڻنداسين ان ۾ تيل وجهنداسين بصر جو داغ ڪنداسين ٿورو مسلي باهه تي داغ ڪجو جڏهن داغ پچندو آهي ته وري گهڻو پچي ويندو ته اسان جي ڀاڄي به ڪاري ٿي ويندي آهي ان جي ڪري اسان جيڪو داغ پچائينداسين ٿورو گولڊن پچائينداسين جڏهن داغ ٿي وٺي ان ۾ ٿورو پاڻي وجهنداسين ٿوم ادرڪ جيڪا اسان ڪٽي رکي سي سا وجهنداسين، ٽماٽن جو جيڪو پيسٽ ٺاهيو سين ۽ ساون مرچن جو اهو به ان ۾ وجهنداسين. ٽماٽن کي ۽ ان جي جيڪي آهي پيسٽ ان ۾ ٿورو پاڻي وجهي ۽ اهو به ان ۾ وجهي ڇڏينداسين جيئن اسان جو ڪو ٽماٽي جو حصو ضايع نه ٿئي. ان کان پوء ڀڃنداسين سي ڀڃي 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 جيستائين تيل تائين نه اچي تيستائين ان کي ٽماٽو ته هونئن ئي اسان جو ٿورو گرائنڊ ٿيل آهي ان کان پوء ان ۾ جيڪي مصالحا وجهنداسين جنهن ۾ لوڻ ڳاڙها مرچ، ڌاڻا وغيره اهي سڀ اسان وجهنداسين سي وجهي ۽ اڃا ان کي پچائينداسين جيئن مصالحو اسان جو ڪو ڪچو نه رهجي ڇو ته اسان کي ڀينڊيون گهڻيون نه آهن پچائڻيون انهن جو ڪلر اسان کي گرين ئي رکڻو آهي ان جي ڪري اسان پٽاٽا به پهريان بوائل ڪري ڇڏيا آهن جيترا توهان کي پٽاٽا کپن اوترا توهان بوائل ڪري ڇڏيو داغ کي چڱي طرح پچايو جيستائين تيل الڳ نه ٿي وڃي جڏهن تيل الڳ ٿي ويندو پوء ئي اسان ڀينڊيون وجهنداسين پهريان تيل الڳ ٿئي ان کان پوء ڀينڊيون تان پهريائين جيڪي ڪٽي رکيون آهن سي ان ۾ وجهنداسين وجهي گهمائي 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 ان کي ڍڪڻ وڪڻ ڏيڻ جي ضرورت ناهي ڇو جو جيڪي گهمائيندو ته پوء صحيح آهي پٽاٽن جون کلون لاهي رکو ان ۾ پٽاٽا به وجهو ڇو جي ڪري جو جيڪڏهن ڀينڊين جو ڪلر ٿورو بليڪ ڪلر ٿي ويندو آهي ته اهي ايتريون سٺيون ناهن لڳنديون گرين ڀينڊيون ئي سٺيون لڳنديون آهن ڀلي اهي تريل هجن يا هيئن هجن انجواء ڪيو ۽ مون کي دعائن ۾ ياد رکجو الله حافظ.